بسم الله الرحمن الرحيم. يا أيها المزمل. سورة المزمل مكية. بسم الله الرحمن الرحيم. يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا. إنا سنلقي عليك قرآن قولا ثقيلا. إنا سنلقي عليك قولا ثقيلا. إنا سنلقي عليك قولا ثقيلا. إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا. واصبر لحكم ربك. بسم الله الرحمن الرحيم. أفرأيت الذي تولى وأعطى قليلا وأكدى. بسم الله الرحمن الرحيم. أفرأيت الذي تولى وأعطى قليلا وأكدى. أعنده علم الغيب فهو يرى أم للإنسان. जी अब सालिस की तरफ से ऐलान हो गया, आप चले जाएं। जज़ाकल्लाह। मोहम्मद हामिद, आखिरी 2 सिपारों का टेस्ट है। मोहम्मद हामिद।